كما سبق وذكرنا لوغ سيت جورني زيتونة هيلث بريميوم سي لو برودوي نيميرو 50 دون لا فامي دي برودوي دو زيتونة تكيف سي ان برودوي داسورانس سانتي انترناسيونال فورتمون مودولابل بيرسوناليزابل ديستيني او بارتيكولير او فامي او جروب او انتربريز سي ان برودوي بريميوم caractérisé par des plafonds de couverture assez élevés, des records dans le marché, 4,5 millions de dinars. Et c'est un produit qui est destiné, qui me colle à tout le monde. Les cibles, c'est tout le monde, les particuliers, les familles ou les entreprises.